ها يار هلو ڪاٿي آهين هتي گرمي آهي يار لاڙڪاڻي ۾ مان اچائي آيم پاڻ ويٺو آهيان هتي ۾ مان هتي مريء ۾ ويهڻ جي جاء نه هئي ڪرسي پاڙي وارن کان اڌاري وڌي آهي اوطاق ۾ پاڙي وارن جي اوطاق ۾ ويٺو آهيان جلدي اچ نه يار ڪاٿي آهين سائين السلام جلدي اچ جلدي عليڪم ڇا حال مان آهي پوء سائين مان پوء ڳالهايان ٿو الائي ڪهڙو آيو آهي وري السلام عليڪم وعليڪم السلام با ڪير آن ڇا حال آهي سائين ڪير آن نه ٿو سڃاڻان پاڻ تان جو هي جيڪو ڀرسان رهي ٿو هي پاڙيسري منهنجو پاڙيسري ناهي با تون نه رهندو آهين نه هي اوطاق ۾ مان ايندو آهيان هتي ويهندو آهيان ڪچهري ٻچهري ڪندو آهيان گڏهه نه هوندو آهي اڄ الائي ڪاڏانهن آيو آهي الائي ڪاڏانهن لڳي ٿو تان ڪاهي آيا آهيو اسلام آباد ۾ پڙهندا آهيو نه تان ها مان ته اسلام آباد ۾ پڙهندو آهيان نه مان گڏهه ڇو کائيندم اسلام آباد مان مان گڏهه تي ايندم الائي سائين تان سان بيٺو آهي سنگت ۾ بيٺا آهيو ڪچهري هلي ٿي تان جي پئي مان چيو الائي اسلام آباد مان ڪاهي آيا آهيو تان عقل ڪونهي يار لاڙڪاڻي جي ماڻهن کي عقل ناهي صفا ڇو يار مان اسلام آباد مان گڏهه تي ايندم دماغ ڪم ڪرئي ٿو الا سائين قسم سان مون وٽ ملن ٿا نه هڪ جهڙا ٿا لڳن هوڏي سوري تان کي ڏسي کلي ٿو بابا اور يا ڪلاڪ ڏيڍ ٿي ويو آهي هتي ويٺو آهيان يڪو نه پيو کلي او تنهنجي شڪل ڪني آهي نه توکي ڏسي هن کي ڀؤ ٿو ٿئي اکيون هيٺ ڪري بيٺو آهي ڏسيس ٿو ڊڄ نه ڀاء هي پنهنجو ماڻهو آهي ڊڄ نه پاڙي جو آهي. ٻيو ٻڌايو سائين هن کي ڇا کارائيندا آهيو ڪو فروٽ ڪو ڊرائي فروٽ ڪو ويجيٽيبلز کارائيندا آهيو نه. مونکي ناهي خبر منهنجا بابا ڇا کارائيندا اٿن مالڪن کان پڇ نه جن جو آهي. الائي تان جو آهي ان ڪري تان کان پڇان ٿو نه سائين شڪل به ميچ ٿي ٿئي. منهنجو ناهي ناهي. مان کي ته لڳي ٿو اسلام آباد مان توهان ڪاهي آيا آهيو گڏ. الله اڪبر اسلام آباد مان يار ڪير ايندو آ گڏهه تي. سائين لاڙڪاڻي جا گڏهه آهن سڀن کي مان سڃاڻان توهان کي به سڃاڻان توهان هتان جا گڏهه مطلب توهان هتان جا انسان آهيو توهان اسلام آباد ويا ته هاڻي مٽجي تميز سان ڳالهاء مٽجي نه ويو يقين ڪيو هي هتان جو گڏهه ناهي اسلام آباد مان توهان ڪاهي آيا آهيو توهان جو دوست آ توهان هن کي پاليو آ توهان مٿي بس توهان جو گڏهه آ توهان مان کي لڪايو ٿا. بابا مان ڇو اسلام آباد مان مان گڏهه تي ڪيئن ايندم مان وٺي اچان مرسڊيز وٺي اچان ايڏو پڙهيو لکيو ماڻهو آهيان اسلام آباد ۾ پڙهندو آهيان ڪپڙا ڏس هاء ليول جا ڪپڙا پاتل آهن ٽچ موبائل آ ههڙو وي آء پي ڪور آ هاڻي هي گلاس آ اوڙي هتي ڪري پئي گلاس ڀڄي پيو هاڻي اهو مٽرائيندومانس اڇا ها ها اسان امير ماڻهو اسان مرسڊيز وٺون فراري بي ايم ڊبليو آڊي اسان گڏهه ڪانه وٺنداسين تنهنجو هوندو اهو صفا تنهنجي منهن ري آ. سائين مانجو ناهي اوطاق تهان جي ۾ بيٺو آ گڏهه تهان جو ڪچهري تهان سان. اڙي اوطاق ناهي ناهي منهنجي اوطاق اوطاق منهنجي ناهي ناهي. پوء سائين مانکي ته لڳي ٿو ته اسلام آباد ۾ گڏهه کي مرسڊيز چيو ويندو آ اي سائين تهان جو گڏهه ته مڙي ٿو صفا مسائي تي. بابا اسلام آباد ۾ گڏهه هلندا ئي ناهن هلندا ئي ناهن. ٻيو ڄاڻ سائين ته گرمي ته هوندي نه گرمي ته ڏاڍي گرمي ڏاڍي آهي يار اها ڳالهه ته حق جي آهي پگهر وهي چڪا آهيون الائي ڪاڏي رهجي ويو مون وارو دوست. توهان کي گرمي ٿئي ٿي معنيٰ توهان جي گڏهه کي نٿي ٿئي ٻڌي رکيو اٿس گاڏي سان وري لگام هڻندو اٿس ويچاري کي. منهنجو ناهي بابا منهنجو ناهي گڏهه گهڻا دفعا سمجهايائين رڙيون گڏهه تي ٿورو يار رحم ڪبو آ کولبو آ ڪو هن کي معنيٰ ائين ڇڏيس ته مٽي ۾ ليٿڙي نه. توهان به ته ليٿڙندا آهيو نه، هن کي به ليٿڙڻ ڏيو نه ٿورو. ناهي منهنجو، مان ڇو ليٿڙندم، مان ماڻهو آهيان، اهو جانور آهي، اهو پنهنجي منهن تان بيٺو آهي، منهن هوڏي ڪيون، مان پنهنجي منهن تان ويٺو آهيان، منهن هيڏي ڪيون، فون تي پيو ڳالهايان، تون آهين ته فون تي ڳالهايان پيو نه. ها سائين. فون تي پيو ڳالهايان نه. الائي مان کي لڳو ته هن سان ڳالهايو ٿو، توهان جي ڪچهري هلي، ڊسڪش هلي ٿو، پوء انهي ڪري. هن کي هٿ ئي ناهي نه، موبائل ڪيئن هتي پڪڙي، ها هلو ڀائي سائين موبائل تي ڪچهري ٿيندي آهي ڀلا، هو توهان جي منهن تي بيٺو آهي، سڌو بيٺو آهي، ڪچهري هلي ٿي نه، مان کي لڳيو. مان کي خبر هجي ها لاڙڪاڻي جا ماڻهو ايڏا بددماغ ته مان اچان ئي نه ها لاڙڪاڻي ۾ مار پئي ٿي ڪاٿي ڦاسي ويم. بس ٺيڪ آ سائين پوء مان اهو بس تان بس مان توهان کي اهو عرض ڪرڻ آيم پوء جڏهن گڏهه کپايو نه ته مان ويٺو آهيان حاضر آهيان. ليڙي بابا منهنجو ناهي تون ڪاهي وڃ منهنجو ناهي تو دماغ خراب ڪيو هڪ گرميء تپايو ٻيو هن هن ٿڪ ٿڪ ڪري پوء جيترا چيو مان پئسا ڏيندومانو. بابا مان وڃان ٿو اوطاق مان بليڪ ۾ سيل ڪندومانو گڏهه. مان هن کي ڪال ڪري چوان ٿو مان روڊ تي ٿو وڃي پيا ته دماغ خر دماغ آهن لاڙڪاڻي جا ماڻهو. الا سائين گڏهه مان کي توهان جي منهن ٿو لڳي. بابا منهنجو آهي ئي نه هي به ڪال نٿو کڻي ٿڪ ٿي تباهه ٿي ويم مان هتي گرمي مان وڃان ٿو رات اسلام آباد ٿو وڃان ٽڪيٽ بڪ ڪرايان بس. ها بس مان وٺي ٿو وڃان هن کي بس توهان مان کي ڏنو نه. صفا هڪ جهڙا قرآن جو قسم آ وٺي وڃي الله جو قسم به وٺي وڃي تي صفا تو جهڙو حال آ. ٺيڪ آ. اڪيلو رهندو آهيان ڪا اٿئي مائي ٻائي ٻار ٻچا بابا شادي شده آهيان ٽي چار ٻار آهن تو وانگر آهيان ڇا ٺلهه تي. اي لي مان ڀڄان ۽ فيملي وٺي آ ته سڀ مونکي چريو کائي واپس اٿ بابا وٺي وڃ مان وڃان ٿو پاڙي وارن جي ڪرسي تي هنن کي ڏجانء مان وڃان ٿو مان وڃان ٿو سائين بابا وڃان ٿو مان منهنجو ناهي. او سائين ڪيڏو ڪاهي نه اسلام آباد ۾ وڃو اسلام آباد ۾ کپائي ته مانکي نٿو کپي وڃ بابا ڪنهن جو آ تون وڃ ڇو بيٺو آهين سائين اوطاق ۾ وڃ بابا وڃ هل. يقين ڪيو توکان ڊڄي ٿو ڀوت ٿو اکيون هيٺ ڪري بيٺو تون جي شڪل اهڙي آ نه بي شڪلا. سائين يقين ڪيو. لعنتي ره ٻيو ته مانکي هڪڙو لفظ ڳالهائڻ ڏي پو تون ڳالهاء پو تون ڳالهاء ڇوڪاڻ ڪا هڪڙو مان ڊائلاگ ڳالهاء. هتان جو گڏهه ته نٿو لڳي. لاڙڪاڻي سڀن گڏهن کي مان سڃاڻان. توهان کي به سڃاڻان نه ڀلا. هي ڪنهن جي موبائل؟ پوء هي مان سڃاڻان گڏهه. هاڻي اهو ٿو چوين توکي به سڃاڻان پوء کل ايندي. هل هتان هتان بس ڪيو علي بس.